Mes chers étudiants de la première année section de la langue française à la faculté de pédagogie de Port Saïd, bonjour. Comment allez-vous? J'espère que tout va bien et que votre santé est très bien. Voilà le cinquième cours en ligne de notre méthode l'expression écrite. Aujourd'hui, on va expliquer pourquoi on écrit une lettre, qu'est-ce qu'une lettre et quelles sont les composantes d'une lettre, quelles sont les parties d'une lettre, quels sont les types de lettres. Pourquoi écrit-on une lettre? On écrit une lettre pour donner des nouvelles, des informations et en recevoir. يبقى احنا بنكتب الخطاب علشان يا اما ندي اخبار او معلومات او نستقبلها. On peut écrire une lettre. ازاي؟ Il faut rédiger le texte ou écrire le texte sur une feuille. بنكتب النص على ورقة que l'on met dans une enveloppe. اللي احنا بنحطها في enveloppe اللي هو الظرف. يبقى هو هنا بيقول لك ايه ان ده شكل الايه الخطاب التراديشنال ان احنا بنكتب on a écrit le texte sur une feuille que l'on met dans une enveloppe. طيب نبدا نشوف بقى مكونات الخطاب. طب الاول مين بيكتب الخطاب ومين بيستقبله؟ طب ده اسمه ايه وده اسمه ايه؟ La personne qui écrit et envoie une lettre s'appelle l'expéditeur أو الإيموتور. يبقى ده مين الشخص؟ مين الراسل اللي هو بيكتب وبيبعت الخطاب؟ اسمه expéditeur أو إيموتور. طب التاني بقى اللي بيستقبل celui qui doit recevoir le courrier اللي هو البريد s'appelle le destinataire. ديستيناتير اللي هو مين؟ اللي هو المرسل إليه، الشخص اللي بيستقبل. طيب dans une lettre on trouve plusieurs parties. dans une lettre on trouve plusieurs composantes. لما اجي اقول لك هنا quelles sont les composantes d'une lettre هتقولي dans une lettre on trouve plusieurs parties أو on trouve plusieurs composantes. اللي هي ايه بقى؟ Tout au nous à droite, on trouve la date et la ville de l'émetteur. في أقصى وأعلى اليمين, يمين الخطاب, بنلاقي إيه؟ On trouve la date et la ville de mine de l'émetteur. الشخص اللي بيكتب, بيكتب منين؟ بيكتب من أنهي مكان؟ أدي المكان بتاعه. وبعد كده نعمل فيرجول. طيب, بيكتب إمتى؟ بيكتب في التاريخ ده. يبقى إذا ده تاريخ وعنوان الراسل. ville et date de l'émetteur أو de l'expéditeur. دي أول حاجة. يبقى أقصى اليمين بنلاقي المكان اللي اتكتب منه الخطاب والتاريخ اللي اتكتب فيه الخطاب. بعدها une formule d'interpolation اللي هي cher, bonjour, madame, monsieur. Et formule d'interpolation dit. هلا هنا à gauche. هلا هنا في صيغة. صيغة بنكتبها وبنوجه الخطاب لحد. يعني أنا بكتب لمين؟ مين الشخص اللي أنا هكتب له؟ طيب على حسب الشخص اللي أنا بكتب له بحط الصيغة قبلها. يعني إحنا لو عندنا خطاب رسمي احنا لو احنا قلنا دلوقتي ايه quels sont les types de lettres عندنا deux types de lettres lettre formale et lettre informale. formal يعني رسمي, informal يعني ودي غير رسمي. طب الرسمي هيبقى بيني وبين مؤسسة حكومية, بيني وبين رئيسي في العمل, بيني وبين مدير بقى, مدير شركة, مدير مدرسة, حد رسمي, علاقة بيني وبينه رسمية. طب الانفورمال هيبقى اميكال, بيني وبين صحابي, بيني وبين ميزامي,
بيني وبين مي بارون، بيني وبين أهلي. طب هتختلف بقى الصيغة لما أجي أكتب لصاحبي أو لصديقي أو لحد من أهلي عن إن أنا بكتب لمديري. يبقى إذن une formule d'interpolation اللي هي الصياغة اللي بوجهها للشخص اللي أنا هكتب له ممكن تبقى شير لو حد غالي عليا وحد قريب مني، أو حاجة رسمية بقى بونجور مدام، بونجور ميسيو، بونجور لو ديريكتور، حسب بقى نوع الخطاب بتاعي. طب كلمة انتربولاسيون لوحدها معناها استفهام أو استجواب، لكن هي لما أقول فورميول دانتربولاسيون اللي هي موجودة جوه اللتر، لا دي معناها الصيغة اللي أنا بكتبها للشخص اللي هوجه له الرسالة. يبقى أول حاجة هنا أدغوات عندنا الفيل والدات دو ليموتور، بعد كده فورميول دانتربولاسيون اللي هي الصيغة اللي هكتبها للشخص اللي هبعت له الرسالة. بعد كده بقى لو كور دو لا لاتر، جسم الخطاب اللي هو ده اللي هو التكست اللي انا بكتبه. لو كور دو لا لاتر جسم الخطاب، كي كونتيان لو تكست اللي بيحتوي على النص، سو كولون فو دير اللي انا بقى عايزه اقوله، انا عايزه اكتب ايه. بعد كده اون فورمول دو بوليتيس، صيغه بقى الاحترام اللي هي الصيغه اللي بنهي بيها الخطاب، وبرضو دي هتختلف حسب نوع الخطاب. لما انا هقول مثلا لصاحبي او صديقي او حبيبي او حد من اهلي هقول بقى جو بيزو، غوس بيز، اميتيه. طب لكن لو انا بتكلم مع حد رسمي هقول له مثلا ابيانتو، هقول له تقبل احترامي، ها مي سالوتاسيون، مي سانسير سالوتاسيون، هكتب حاجه رسميه. بعد كده une signature de l'exhibiteur، توقيع مين؟ الراسل اللي هو اللي بيكتب، هو هنا ويليام، ودي السيناتور بتاعته. طب لو احنا جينا نقرأ الخطاب دوت كده كموديل، احنا طبعا كده المكونات قدامنا، فيل ايدات، فورمول دانتربولاسيون، كور دو لاتر اللي هو التكست، فورمول دو بوليتيس، et signature de l'expéditeur. هنا جانفيل دي المدينة le 5 septembre 2012. Cher parent, ده بيكتب خطاب amical, informal. Je passe d'agréables vacances. أنا بقضي أجازة فظيعة روعة. Il fait chaud, الجو حار. Et nous passons nos journées à la mer. وبنقضي يومنا على البحر. Je m'amuse beaucoup. أنا مستمتع جدا. Même si vous me manquez. مع إني مفتقدكم قوي. Gros bisous. قبلاتي الحارة. ويليام. ده كده موديل للاتر انفورمال طبعا، لأن هنا بقول شير بارون بيتكلم مع بابا، ودوت جسم الخطاب ودي مكونات الخطاب. طب لو حبينا نفصصها كده بشكل أوضح ونشوف موديل تاني لخطاب انفورمال برضو وبنعرفها من الصيغة اللي بكتب بقدم بيها الخطاب. طيب أول حاجة عندنا فيل دو إكريت لا لاتر، المدينة اللي اتكتب فيها الخطاب نيويورك. date à laquelle est écrite la lettre، التاريخ اللي اتكتب فيه اللتر نيويورك le 25 août 2011. voilà deuxième élément formule d'interpolation اللي هو البيرسون pour qui la lettre est écrite، الصيغة اللي بكتب اللي بتتكتب للشخص اللي هتتكتب له الرسالة. هنا ماما مي شيري، ماما مي شيري، ماما مي ديت بتتقال في لونجاج دي زونفان، بتتقال على الجرامير يعني في اللغه بتاعه الاطفال بيقولوها للجده، ماما مي شيري يعني دوت خطاب مبعوث للجده. بعد كده ده لو كور دو لاتر او لو تكست، بعد كده دي فورمول دو بوليتيس اللي هي البيزو،
وده اسم الشخص اللي بيكتب، اللي هو الاسم اللي الاكسبيديتور اللي هو الايموتور اللي بيكتب النص. La signature, le nom de la personne qui a écrit la lettre. طب احنا عندنا بقى الجزئية دي متوضحة اكتر، وطبعا الاجزاء دي تتذاكر زي ما هي كده، عشان لو قلت لك quels sont les composantes d'une lettre تبقى انت عارف ان الفيل دو écrit la lettre، ده تلاكال écrit la lettre، ونطلع الاسهم كده ونبقى عارفين المثال بالمكونات بتاعته. طب نقرأ النص بتاعنا. نيويورك le 25 août 2011. Maman, mi chérie, hier j'ai voyagé pour la première fois en avion pour rejoindre ma copine Lucie aux États-Unis. Le vol s'est bien passé, mais c'était un peu long. Nous avons survolé à l'Atlantique. Je t'enverrai d'autres nouvelles de mon voyage. Bisous. ماليبيا. طب نحاول كده نترجم. ماما مي شيري، جدتي العزيزة، إيار امبارح جي فواياجي بور لا بروميير فوا اون افيون بور روجواندر ما كوبين لوسي او زيتا زوني. امس سافرت للمرة الاولى في حياتي بالطيارة علشان الحق صاحبتي زميلتي لوسي او زيتا زوني في الولايات المتحدة. Le vol s'est bien passé, mais c'était un peu long. الرحلة طبعا يعني الرحلة حصلت لكن كانت طويلة شوية، يعني الرحلة بتاعتنا قضيت الرحلة بتاعتي لكن كانت يعني طويلة. Nous avons survolé l'Atlantique. عبرنا المحيط الأطلنطي. Survolé، verb survoler يعبر، ممكن يحلق، بس يعني هي هنا يعبر المحيط. Je t'enverrai d'autres nouvelles de mon voyage. هبعت لك أخباري الجديدة عن رحلتي. بيزو كوبولاتي والتوقيع. يبقى احنا دلوقتي عرفنا ان احنا عندنا مكونات للخطاب. عندنا اول حاجة في الدنيا دات، ville de l'émetteur, formule d'interpolation, le corps du texte, formule de politesse et signature de l'émetteur. دي مكونات الخطاب بتاعي، والخطابين دول مثالين لخطابات انفورمال. احنا قلنا ان on a deux types de lettres, lettres formales et des lettres informales، والاثنين دول موديل للاتر انفورمال اللي هي بين الاصدقاء والعيله وما إلى ذلك. الجزء ده هيتذاكر كويس، هنحفظه كله سواء النظري سواء الأمثلة، نعرف كويس جدا مكونات الخطاب، وبعد كده هنعمل إن شاء الله تكليف عن نوع الخطاب، لإما هجيب لكم الخطاب وطلعوا لي أنتوا المكونات بتاعته، أو أقول لك اكتب لي خطاب بسيط عن أي حاجة هشوف أنا هظبط وأقول لكم هنعمل إيه. المهم الجزء ده يتذاكر كويس. Oui, bonne chance ou à bientôt.